تو پدا اے شعبہ کسے کمپیٹیٹو ایگزام ءَ آہگے، تئی موٹیویشن ءِ وجہ چیا؟ او ترا اے کواں چیز ءَ انسپائر کو، اے نیمگ ءَ آہگے، او اے بابت تو وتی کلاں چہ پیش ما شمئے منتوار آں کہ شما مارا وتی مروچیگیں مراگش ءَ وش اتک گوشت و مارا اے موہ دات کہ ما بیاہاں وتی گپاں جی۔ مہلوک ءِ دیما درشان بکناں۔ جی، تئی باز وشیں سوالے۔ سر، منی موٹیویشن، ما کسانی ءَ وہدے اسکول ءَ وانگ ءَ بوتگاں، ہما دوران ءَ ما دیستا کہ ڈی سی برے مئے اسکول ءَ اتکا، برے اے سی اتکگاں، برے کمشنر اتکگاں، من اشاں چہ باز موٹیویشن رستا۔ او ما ہر وہد ءَ لوٹتا کہ ما چیزے مزن بکناں، چیزے مزن بکناں کہ ما شریں نامے در بیاراں مہلوک ءِ دیما۔ گڑا ہمے منی موٹیویشن بوتا۔ ما یاد ایں کہ ما وہدے ہشت کلاس آتاں، ما ہما ٹائم ءَ کمٹمنٹ کو کہ انشاءاللہ ما دیما کہ رواں، واناں ما پی سی ایس یا سی ایس ایس کناں۔ جی۔ و اللہ تعالی باز شکر ایں، مات و پتانی دعا و وتی محنت ءَ چہ ما پی سی ایس کتا۔ جی۔ باز جوان، ترا ما گیشیں ہم جست کنیں۔ او شرپداراں، وتی مجلس ءَ ما دیما بریں۔ او انچو کہ الیاس بلوچ ءَ موٹیویشن کجا رست وتی گپ جتن، ما آئی پدا ایگزام ءِ تیاری ءِ حوالہ ءَ و سبجیکٹ سلیکشن ءِ حوالہ ءَ دگہ بازیں معاملاتاں ما جست کنیں۔ او ما عبدالقیوم تئی نیمگ ءَ رویں کہ تو ایز اے استاد اسٹوڈنٹاں نزدیک ءَ گندے تیاری ءِ حوالہ ءَ تو چے سرپد بے کہ یک اسٹوڈنٹ خاص کر سی ایس اے، پی سی ایس ایگزام ءَ تو وت ہم اٹیمپٹ داتا و دیگ انگت تیاری کنگا ئے و استاد ہم ہستے کہ انگلش ہم وانینے۔ تو یک تجربہ ایز اے استاد ہستے، ایز اے تیاری کنوک استاد ہستے۔ تو چے سرپد بے کہ چنچو تیاری لوٹی یا کمٹمنٹ چنچو نودربرے ہستے پہ ایگزام ءِ کوالیفائی کنگ واسطہ؟ سی ایس ایس، پی سی ایس یک مقابلہ امتحان، ایشی ءِ تہا کمٹمنٹ باز ضروری ایں۔ جی۔ ڈٹرمنیشن۔ آئی ءَ بعد پدا یک اے وڑ امتحان کس نہ گوشگ ءَ وڑ کہ بھئی تو 6 ماہ تہا تیاری کنے اور 6 ماہ بعد تو کلیئر کنے جی۔ یا 1 سال بعد تیاری کنے اور کلیئر کنے۔ جی۔ پی سی ایس اگر چار اے وڑ امتحان ہے کہ ہر 3، 4 سال بعد چہ ایشی پوسٹ ہے نا اناؤنس بی۔ اناؤنس بی۔ او یک سی ایس ایس اینولی اناؤنس بی، مطلب سال سال تا اناؤنس بی، ہر سال اناؤنس بی۔ اے دو ایگزام تہا اے وڑ بی کہ کدی 3 سال، 4 سال، کدی 2 سال یا فرسٹ اٹیمپٹ ءَ مردم ایشیا کلیئر کنے۔ گپ ایشی ہے کہ آ کلیئر کنے، آیا معلوم ہے کہ امتحان ءِ تہا یک پری ریکوزٹ ہے، انگلش لینگویج ہے۔ اے امتحان ہم انگلش ءِ تہا بی۔ سو پری ریکوزٹ اگر میڈیم انگلش ہے، کس پری ریکوزٹ ءَ پورا کنے، گڑا امتحان ءِ تہا جوان پرفارم ہم کنے اور سبجیکٹ ءِ تہا لٹریٹ گڑا جوان پرفارم کنے، اسکور ہم گرگیں اور دگہ پاس ہم کنے امتحان ءَ۔ 2 سال یا 3 سال یا 12 مہینہ یا 8 ماہ تا، نو ثنا ماہ جبین یا بلوچستان تا 6 ماہ تا تیاری کرتو، پی سی ایس کلیئر کرتو۔ دگہ یک مردمے یاسر ہے، 8 سال تیاری کرتو۔ مطلب اے وڑ امتحان کس نہ گوشگ اے وڑ کہ بھائی 1 سال یا 2 سال یا 3 سال بعد مطلب پوسٹ آہا تیاری یک پوسٹ ہیں اور دگہ ڈٹرمنیشن ہے، چکس کیری کنگ ہے۔ اے باز ضروری امتحان آتا۔ جی، باز جوان، ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپداراں، چو تیاری حوالہ گوشگاں کہ بھئی برے برے مردم 6 ماہ ہم کوالیفائی کتا، برے برے باز وقت گوستا۔ نو ایشی مختلف حالات ہیں۔ تئی ڈویژن سطح مقابلہ چے وڑا ہیں؟ یا تئی جندے تیاری چون ہیں؟ یا کجام سبجیکٹ تو سلیکشن تئی کواں حساب بوتا؟ مطلب ہما سبجیکٹ تو سلیکٹ کتگا ہاں تو چے وڑا زورگا ہے؟ تو بعضی مطلب چیز فیکٹر یا عوامل یا چیز ایشی توکا ہوار انگو ما گیشیں جست پرس کنیں۔ او ہمے وڑا حبیب عیسیٰ ہوں گوں ما ساڑی انت۔ حبیب عیسیٰ تو وت تیاری کنگا ہے، تو تیاری ءَ وتی کواں پیمانہ کنگا ہے؟ مطلب مئے شرپداراں زان لوٹیں تو اٹیمپٹ یک داتا تو اے معاملات اے ہوں گپا بگوش، وتی تیاری طریقہ رہبند چون انت؟ اچھا سر، ما کلاں چہ پیش تئی منت ءَ گراں کہ تو مارا دیوان ءِ تہا شرف بخشت۔ باقی تیاری ایش انت کہ بازیں طریقہ بنت، بلے ما شروعات چہ اکیڈمی ءَ کتا۔ لاہور اشتگاں، چہ ٹیچراں سر ءُ سوج گپتا۔ آہانی شریں سر ءُ سوج بوتگاں کہ مطلب پیپر چون اٹیمپٹ کناں، پیپر اٹیمپٹ کنگ طریقہ چون بنت اور پیپر چون تیار کنگ بنت اور اسٹوڈنٹ کسیں پہ وتا نوٹس بنانا ایگزام چہ پیسر، اور من نوٹساں کسیں تیار کناں، من نوٹساں کسیں یاد کناں اور کسیں پاسٹ پیپر استاں اسٹوڈنٹ چاراں، آئینی حساب کسیں تیاری ہم کناں، چوش کہ سلیبس ہم داتا پہ وانگ واسطہ اسٹوڈنٹ باریں ہما سلیبس ہم بواناں۔ اور ایشاں چہ ہٹکے کسیں ریکمنڈ بکس ہم استاں، آ ریکمنڈ بکس ہم اسٹوڈنٹ بواناں۔ اے کسیں طریقے، ضروری طریقے کہ اسٹوڈنٹ بکننت۔ باز جوان۔ جی شرپداراں، سی ایس ایس، پی سی ایس ایگزام ءِ تیاری حوالہ کسے مہمان استاد جہت ءَ ہم ساڑی انت تو ایز اے کہ جو پاس کو کوالیفائی کتگیں کینڈیڈیٹ ہم موجود ہیں اور نودربر تیاری مختلفیں پیمانہ ءِ گپاں انت۔ اور ما اے حوالہ شما ہم وتی ہیال لیکھاں درشان کتگ کنیں۔ ما بنداتا تئی نیمگا رویں کو یک جستے کس کا پی سی ایس ایگزام ءِ حوالہ گوشیں۔ جی سر۔ تو اے تیاری واسطہ کہ ایگزام کوالیفائی کتا اولی رندا، جی سر۔ مطلب اولی اٹیمپٹ پاس کنگ جوانیں چیزے، پدا خاص کر مکران توکا کہ اودے کمپٹیشن سک باز۔ جی۔ تو تئی اسٹڈی کنگے یا اکیڈمی سر سوج گپتا یا استاداں، تو وتی معاملاتاں بگوش۔ جی، وجہ اشیں کہ بالکل ما کہ اے ٹائم قائد اعظم یونیورسٹی چو جی ڈگری کو، گریجویشن کو، ما اسٹیٹ بینک کے جاب اتکگا، آئی واسطہ اپلائی کو، او جی 1 آفیسر۔ ما اپلائی کو، من اود لگتا ریکروٹ بوتا۔ پدا ہمیں دورانا پی سی ایس ایگزام اناؤنس بو، بی پی ایس سی نیمگا چے۔ گڑا منا چونکہ فل ٹائم نیستا، ما پرچا کہ جاب بھی کنگا اتاں، منی کرا میکسیمم 4-5 گھنٹہ روچے ہستا۔ ما ہما ٹائم آرا وتی شر استعمال کو، او پلان کو اسپیشلی۔ پرچا کہ ما سمجھاں بغیر پلاننگ آ تو چیزانا شری وڑے ایگزیکیوٹ مطلب ٹائم مینجمنٹ تی مضبوط ہو۔ یس، ما پیسر پلان کو، منا کجام سبجیکٹ چچو ٹائم دیگی ہیں، کجام سبجیکٹ چہ پیما تیار کنگی ہیں، کجام سبجیکٹ ریسورسز کجا اویلیبل تو ہیں۔ سبجیکٹ سلیکشن چون کو؟ وتی فیصلہ؟ سر، سبجیکٹ سلیکشن واسطہ نہ، ما وتی سینئراں چہ گائیڈنس ہو، ہما مردم کہ آئیں پیسرا چہ پی سی ایس یا سی ایس ایگزام داتا، اسپیشل پی سی ایس، چونکہ پی سی ایس ایگزام آ، او یکی و ما سوج گپت آئیں چہ، دومی ایشیں کہ منی وتی بیک گراؤنڈ بزنس ہے گا، اوڑا یک پیپری ما کامرس سے زو۔ کامرس سے زو۔ پرچہ کہ ما آلریڈی یونیورسٹی ونتگا، او آئی منا باز کمک کت، او باز منی واسطہ ایزی بوت۔ ہاں، دومی سبجیکٹ چی آتے؟ دومی سبجیکٹ من زرتگا سوشل ورک، اے منی واسطہ نوکی سبجیکٹ یا، بلے ایشی واسطہ من وت تیاری کت۔ اچھا۔ من کتاب زرت، مارکیٹ اویلیبل ہے، آ کتاب آرا ما یہ نوٹس بنائیں تا، ما ڈیٹیل کمپریہنسو یک آئیے اسٹڈی کو آئیے ڈیٹیل آ، دانکہ ما چیز منگا چی مس مہ بنتے۔ گڑا آ دگہ پیپرانی حوالہ گپ جی۔ بالکل، سیمی سبجیکٹ منی اسلامک ہسٹری پیریڈ 1 آ۔ آ ہم نوکیں سبجیکٹ ہے؟ آ منی اسے نوکیں سبجیکٹ ہے۔ مطلب اسلامیات ما پیسرا ونتگا، بلے اسلامک ہسٹری ڈیٹیل آ یک نوکی چیز ہے، بالکل۔ آئیے توکا محمد صلی اللہ علیہ وسلم چہ ساری دور بھی گونے، محمد صلی اللہ علیہ وسلم جندے دور گونے، اور محمد صلی اللہ علیہ وسلم بعد آ چی کہ خلفائے راشدین گوشگ باں، خلیفہ چاریں، آئینی دور بھی گونت۔ جی۔ و آ دگہ لہتیں سبجیکٹ لازمی ہے، مطلب ایوری ڈے سائنس۔ جی سر، پی سی ایس کو ٹوٹل ہفت سبجیکٹ ہیں، ہفت کو سے و آپشنل مان ترا گوشتا، باقی چار کمپلسری ہیں۔ یک مطالعہ پاکستان ہے۔ یک کی سر مطالعہ پاکستان و اسلامیات ہیں، یک سبجیکٹ ہے 100 نمبر ہے۔ دومی سر انگلش ہے، سیمی تئی بلوچی لینگویج ہے۔ مطلب ما مکران گتا ما بلوچی رو آپٹ کو، بعضا پشتون لینگویج آپٹ کو تگا، بعضا پنجابی، بعضا اردو، بعضا براہوئی لینگویج۔ او سر چارمی سبجیکٹ تئی جنرل نالج ہے۔ جنرل نالج ہے۔ جی۔ ہاں، باز جوان۔ جی شرف داراں، چونکہ الیاس بلوچ وتی سبجیکٹ سلیکشن والا گپاں کہ آئیے کون کون سبجیکٹ پہ ما گیشیں جست کنگ لوٹیں کہ بھئی، رہبند چون انت کہ ایدگہ ورنہانی واسطہ سر و سوج سبب چون بوت کنم۔ عبدالقیوم صاحب، مئے پروڈیوسر بلوچ خان ہم جستے ہیں کہ خاص کر لینگویج انگلش چچو اہمیت ہیں، پرچہ سی ایس ایس، پی سی ایس ایگزام دراہیں پیپر انگلش ءَ باں۔ او انگلش تو وائنگا ہے، تو استاد ہے، لینگویج وائنگا ہے، تو زانگ لوٹے۔ انگلش زانگ چچو المی؟ ایشی ءَ من اے وڑ گوشیں کہ انگلش اور سی ایس ایس اور پی سی ایس ءِ ریلیشن شپ اے وڑ ہے کہ 1599 ءَ برٹش ایسٹ انڈیا کمپنی دات آ ٹائم ءَ نا، یک ایگزام اناؤنس کرتا، 1600 ءِ بعد، آ مرکنٹل سروس گوشتا آ۔ آ مردم اگر انگلش کس زانے، آ زانتا آ ٹائم ءَ سب کانٹیننٹ تا، گڑا آئی ءَ سلیکٹ کرتا وتی بیوروکریسی یا مینجمنٹ تا۔ مینجمنٹ تا۔ آئی ءَ بعد ہمو 1857 ءِ بعد یک جنگ بیت، جنگ آزادی، آئی ءَ بعد دگہ یک انڈین نیشنل اور سول سروسز ءِ آغاز بیت۔ پدا ہمیں انگلش میڈیم بیت نا۔ او ہر مردم ہمیں وانے کہ سر سید احمد خان چکس ایمفسائز کرتے ہیں کہ بھئی تو انگلش یا یورپین کم تعلیم یا باز ضروری ہے۔ 1947 ءِ بعد پاکستان ءِ تہا اے چیز پدا ہمیں کمپیٹیٹیو ایگزامز یا ہمیں یک سیٹ اپ ہے نا، یا انہیریٹڈ یک سسٹم ہے۔ ادا ما تا، ہندوستان ہم تا تا۔ ایشی ءَ میڈیم انگلش ہے، انگلش باز ضروری ہے، یک پری ریکوزٹ ہے۔ پری ریکوزٹ ہمیں وڑے کہ ایشی ءَ تا مکمل کنے، مینڈیٹری ہے۔ مردمی وڑے بلوچستان ءَ تا ماسٹرز کنے یا گریجویشن کنے، انگلش ءَ بالکل اہمیت نہ دے۔ انگلش یک ہائی فائی انگلش ہے، یک سمپل انگلش ہے۔ ایگزامنر رپورٹ داتا 2018 تا سی ایس ایس ءَ کہ بھئی انگلش بالکل simple. First important area that was grammar. Clarity writing ءِ تہا تہ چی گوشگ ءَ ایں، آ وڑ گوشگ بی نہ بی۔ آئی ءَ بعد پدا تہ کوئسچن یک یا تہ یک وتی سبجیکٹ وانے عام انگلش ءِ تہا۔ تہ مین کانسیپٹ، ٹرمینالوجیز آف سبجیکٹس یا دگہ چیزے انڈرسٹینڈ کنے نہ کنے۔ مطلب یک چیزے تہ انڈرسٹینڈ کنے، جوان پرفارم کنے۔ اگر تہ سبجیکٹ انگلش ءَ وانے اور انگلش ترا مطلب باز تئی مجبوری یا مطلب سختی پیش بی انگلش ءِ تہا۔ گڑا آ مردم ایگزام کلیئر نہ کنے۔ اگر انگلش تہ سمپل بیسکس بالکل تئی کلیئر ایں، یا کہ ہمیں سبجیکٹ ٹرمینالوجیز یا ترا کلیئر ایں، انگلش گڑا تئی جوان بی، و دگہ سمپلسٹی ان رائٹنگ۔ انگلش مطلب انگلش اے وڑے نا، یک امپریس کنے کہ یک ایسپرنٹ اے وڑے کہ بس ٹرائی کنے کہ من امپریس کنے کسا۔ یک مردم اے وڑے کہ ٹرائی کنے کہ من وت جند ایکسپریس کنے۔ رائٹنگ دو معاملات ہو۔ دو معاملات۔ آ مردم کہ امپریس کنے کسا، آ کلیئر نہ کنے exam. Because here you have to just express your own thoughts about questions. So اے باز ضروری ایں کہ مطلب تو وت جند ایکسپریس کنے، کوئسچن ترا چی گوشگے اور تو وت چی ڈسکس کنگ ءِ کوئسچن ءَ تہ انگلش باز ضروری ہے۔ اگر کس تیاری کنگ، if someone wants to just go for competitive exams, he has to then focus on English first. باز جوان۔ جی شرف دراں، انگلش المی ہے، پرچہ کہ کرنٹ افیئر تئی be, every day science be, یا اے دگہ پیپر ہم ترا انگلش ءَ دیگ کپاں، تو لازمی انگلش ءَ زانگ، پدا ہر سبجیکٹ ءِ ٹرمینالوجی ءَ تو گوشے یا اصطلاحاں زانگ المی کہ تو اودا چون تو ایکسپریس کرے، یک چونکہ ایکسپریس کرے پیش دارگ ءِ حساب ءَ، یک ایشی کہ تو وتی تھاٹس آں یا وتی حیال آں یا وتی ہما سبجیکٹ ءِ سوال ءِ جواب آں تو کو اندازہ ظاہر و پدر کتو کنے یا نوشتہ کتو کنے تاکہ ایگزامینر آہاں چی ججمنٹ بکن و ترا جوانیں مارکس بدن۔ تو اے حوالہ انگلش ءِ زانگ سک لازمی ہے و ہر سبجیکٹ ءِ انگلش وتی حساب ءَ، آئی ءِ اسلامک ہسٹری تر بی یا کامرس بی، آئی ءِ وتی ٹرم و اصطلاح آہانی زانگ المی ہے کہ تو ہما حساب ءَ آئی ءِ ٹرم و اصطلاحی حوالہ تو جواب پسو بدیے، تو اے زانگ المی ہے۔ جی، ما دیما رویں حبیب تئی نیمگا۔ تیاری حوالہ تو چے سرپد بے کہ تو وتی سبجیکٹ ہم سلیکشن کتگاں و تو اے دگہ ورنا وتی کلاس فیلو چے وڑ گندے چون تیاری کنگا ہاں؟ و انو لہتینا کوالیفائی ہم کتا و تو آ ہم دیما دیستگاں و لہتیں مردم تیاری کنگا انت، چے وڑیں اے اسٹیمنا چی ضرورت ہے، چے حساب کنگا ہے، تو شرف دراں سرپدی بدے۔ بچا سر، اسٹیمنا you game ہے نا، یک داں ترا اسٹیمنا نہ بیتے تو ونت نہ کنے نا۔ اور چونی اسٹیمنا گیم ہے۔ اور منی وانگ ایشی کہ من ترا چو پیسرا گوشتگت کہ یک سلیبس حساب ءَ وتی نوٹس بیان کایاں۔ آئی ءَ چا بعد کہ اسے ما سینئر سنگت کہ چون می ہستاں، سینئر آں کہ کوالیفائی تو چو الیاس صاحب ہیں۔ آئی ءِ کرا کسے ما لکھاں، پیش داراں، آئی ءَ چا کسے ما مشورہ گراں، آ کسے وتی فیڈ بیک دنتیں، کسے اسسمنٹ بیتیں اسٹوڈنٹ ءِ۔ تو اسٹوڈنٹ ءَ ٹائم دے گی، یک کنسسٹنٹ کسے